نورك من هنا البلاصة هذه ديال الميكرو، وغنعزل الميكرو كونترولر. جو شوازيغ لو ميكرو كونترولر دو سات بلاص. غنزيد ميكرو كونترولر، من بعد غيخرج لي الميكرو كونترولر من هنا. هاهو هو هذا. إلا بغيت نجبد الكلافي غنمشي لهاد البلاصة هادي هنا، وغندير تخرج لي بيك ديفيس. جو في إكري كاي باد، وغنعزل هذا كاي باد كالكيلاتور. هاهو هذا كالكيلاتريس، شتيه كاي باد فور كالكيلاتور. كاي باد كالكيلاتور اكتيف اور كاتيجوري. كليكي هنا وكليكي هنا وكتب هادي كاي باد، نكتب جو إكريغ إيسي. من بعد غنعزل هذا جو سواجيغ كاي باد كالكيلاتور اكتيف انتر انتر اكتيف كاي باد فور كالكيلاتور. بغي من بعد غندير هاد سميتها هنا ار بي سي، هنا سميتها كاين ار بي 2 ار بي 1 ار بي 2 ار بي 3 ار بي 4 ار بي 5 6 7. يعني هاد ار بي 7 ديال الميكرو كونترولور ديال ريفيرون 13 13 غتجي الكات الربعة 13 الربعة الكات افيك لو 13 3 3 مع 12 افيك لو 12 ار بي 6 11 ار بي 5 مع جوج و 10 ار بي 4 10 مع الواحد مع 1 و ار بي 3 9 9 مع دي ار بي 2 جوج 8 8 مع سي ار بي 7 مع بي 7 ار بي 6 مع الأ. يعني بحال هكا كان سميتها الكلافي مع الميكرو كونترولور كنديرو بحال هكا. الميكرو كونترولور بيك 16 اف 80 4 يعني 16 اف 84. وهذا الكلافي هذا كلافي 4 فوا 4 16 توش، يعني انا 16 6 هذه 6 ديال الميكرو كونترول مع أ، 7 مع بي، 8 مع سي يعني هنا ار بي 1 ار 9 مع دي 10 مع الواحد 11 مع الجوج 12 مع 3 13 مع الربعة. دونك هذا هو كيفاش كنا. من بعد غنديرو لي بعد غتقول لي هنا غدير شار كاب بوان فيرغيل، غدير شار كاي باد بور ات بولب يعني كلافي مكونيكتا في بولب بوان فيرغيل. غدير فويد مان بين قوسين معقوفة فور بين قوسين بوان فيرغيل بوان فيرغيل معقوفة دو، تكتب هادي بحال هكا وتجينا دا معقوفة. غادي كاب كاي باد تيري كاي تيري كليك بين قوسين بوان فيرغيل. وغتجي هنا وغدير هيل كاب بوان فيرغيل، هنا واحد العلامة تعجب سويتش كاب معقوفة كاز 1 دو بوان كاب إتيغال زيرو بوان فيرغيل هذه تساوي بريك بوان فيرغيل كاز 2 دو بوان كاب 1 بوان فيرغيل بريك بوان فيرغيل كاز 3 دو بوان كاب إتيغال 2 بوان فيرغيل بريك بوان فيرغيل. من بعد اش كتبنا هنايا؟ كتبنا هنا 13
اسم هاد هنا بحال كيما قبيلة شارت كاب بوان فيرغيل شارت كاب أ كايباد شار كاب بوان فيرغيل شار كايباد بور ات بور بي بوان فيرغيل فويد مان بين قوسين معقوفة تريز أ كوم صوتي هذه صوتي اتيغالا 0 فوا 0 بوان فيرغيل بورت أ اتيغالا 0 بوان فيرغيل فور بوان فيرغيل بوان فيرغيل entre guillemets do virgule cap est égal à kai pad tiré kai clic entre guillemets point virgule هنايا entre guillemets هيل هنا واحد العلامة تعجب هنا كاب بوان فيرغيل سويتش كاب ومعقوفة هنا بحال هكا معقوفة هنا بحال هكا معقوفة أخرى شحال عندنا معقوفة واحد جوج ثلاثة أربعة يعني 5 المعقوفات هنا كاز واحد دو بوان جوج نقطات كاب كتساوي 0 بوان فيرغيل بريك بوان فيرغيل كاز دو بوان كاب تيغال 1 بوان فيرغيل بريك بوان فيرغيل كاز 3 دو بوان كاب جوج تيغال 2 بوان فيرغيل بريك بوان فيرغيل كاز 4 بوان فيرغيل كاب تيغال 3 بوان فيرغيل بريك بوان فيرغيل يعني هنا درنا هادو لي سورتي هادي تريز أ كتساوي 0 في 0 بوان فيرغيل بورت أ كتساوي 0 بوان فيرغيل هادو سوسون دي سورتي وهذا كلافي بورت أ بورت بي أت بورت بي من بعد غنشوفو الكمال ديال هاد يعني هاد كاز يعني قبيله شفناها بحال هكا هنايا دائما كدير الديكلاراسيون هنا من اظن من هنا من حتى ل10 كنت 16 يعني هنا كاب باد كايكلي تيري بين قوسين بوان فيرغيل سويتش كاب كاز يعني هادو كلهم دو بوان من واحد حتى ل10 هنايا وهادو بوان فيرغيل هنا من 0 حتى ل7 هادو بريك هنا كدير كلهم هادو كدير لهم بوان فيرغيل هما دوك لي كاز اللي قلنا يعني كاز دو بوان هنا كاي هداك لا سويت ديالو هنا خلينا هنا ياك من هنا تل من هنا خلينا لي سي كاز 10 هنا كاز 8 دو بوان كاب تيغال 7 بوان فيرغيل بريك بوان فيرغيل كاز 9 دو بوان جوج نقطات كاب كتساوي تيغال 8 فاصلة نقطة بريك فاصلة نقطة بوان فيرغيل هنايا كاز 10 دو بوان كاب تيغال 9 بوان فيرغيل بريك بوان فيرغيل معقوفة هنا اف مثلا كنتي دير هنا 10 غدير 16 لكن كنتي دير 10 دير هاد اف كاب تيغال تساوي 0 بين قوسين بورت أ معقوفة هنا كيديرو معقوفة هنا كيديرو يعني مقلوبين بورت أ بوان بي تيغال 1 بوان فيرغيل اف كاب تيغال 1 entre guillemets porte A point B هذا point و 1 est égal à 1 point virgule f cap est égal à 2 تساوي بين قوسين porte A point B 2 est égal à 1 point virgule f cap est égal à 3 entre guillemets porte A point B 3 est égal à 1 point virgule معقوفة هنا ومعقوفة هذا في الكايباد كدير هاد سميتو من بعد غنشوفو
يعني من هنا حتى 16. ناخذ من هنا من 1 حتى 16. يعني غندير هنايا كايب خليناها قلنا في سميتها في هاد 7 في 10 خلينا هنا. نقدر نزيد مثلا كاز 11 دو بوان بورت ا ايتيغال 11 بوان فيرغيل بريك بوان فيرغيل كاز 12 بوان دو بوان بورت ا ايتيغال 12 بوان فيرغيل بريك بوان فيرغيل كاز 13 دو بوان بورت ا ايتيغال 13 بوان فيرغيل بريك بوان فيرغيل كاز 14 دو بوان porte A est égal à 14, point virgule, break, point virgule. Case 15, 2 points, porte A est égal à 15, point virgule, break, point virgule. Case 16, 2 points, porte A est égal à 16, point virgule, break, point virgule. معقوفة. يعني هنا درنا الكمالة ديال هذه كاب كاي باد كاب كتساوي كاي باد إتيغال كاي باد تيري كاي تيري كليك entre guillemets بين قوسين point virgule switch entre guillemets cap guillemets هنا معقوفة. يعني من هنا واحد كاز 1 2 point porte A est égal à 1 point virgule break point virgule case جوج 2 2 point porte A est égal à 2 point virgule break point virgule case 3 2 point porte A est égal à 3 point virgule break point virgule case 4 2 point porte A est égal à 4 point virgule break point virgule case 5 2 point porte A est égal à 5 point virgule break point virgule case 16 2 point porte A est égal à 16 point virgule break point virgule case 7 2 point porte A est égal à 7 point virgule break point virgule case 8 2 point porte A est égal à 8 point virgule break point virgule case 9 2 point porte A est égal à 9 point virgule break point virgule case 10 2 point porte A est égal à 10 point virgule break point virgule case 11 2 point porte A est égal à 11 point virgule break point virgule case 12 2 point porte A est égal à 12 point virgule break point virgule case 13 2 point porte A est égal à 13 point virgule break point virgule case 14 2 point porte A est égal à 14 point virgule break point virgule case 15 2 point porte A est égal à 15 point virgule break point virgule case 16 2 point porte A est égal à 16 point virgule break point virgule. هنا كندير من هنا بحال هكا كندخل سميتها في الكايباد لي كاز من واحد هنا درنا حتى 16 لي ليد كنجبدهم من هنا من هاد البلاصة هادي. هنا شحال عندنا من ليد 1 2 3 4 يعني هنا جوج numéro 2 avec le LED 1 avec le LED le 18 avec le LED le 17 avec le LED يعني 17 مع دي 1 ديال الأولى 18 مع دي 2 دي 3 avec le 1 الواحد والجوج مع دي 4 وبيان سي غنجمع هادو كامل ديال مع الميكرو كونترول هنا لي ليد بولات وغندي هذا لاماسي جي ان تي يعني ساهل. قلنا الجوج غتمشي لهنايا الليد الرابعة الواحد الليد الثالثة و 18 الليد الثانية و 17 الليد الأولى وهادو غنجمعهم كاملين وغندي من هنا كليكيت على هنا غتشعل وحدة فهاد البولات اللي كليكيت عليها على حسب الكليك اللي كليكيت من هنا. السلام عليكم ورحمة الله وبركاته. بعيد شوي بعيد فيها دابا قرب دابا ستيفن سيجل ياك
يلا صافي.